اے ریڈیو زرگوات ایں۔ دیوان وش نہ ایں بے جاگہ۔ 21 اپریل 2020۔ سید ہاشمی، کرونا ءِ پیمیں چیزے نہ بوتہ۔ کرونا نوں یک چہرے جوڑ بوتہ۔ باندا اگاں اے بنگپ ءِ سرا مزنیں لبزانک دیما مئیت اوں، اے لبز چہ بلوچی لبزانک ءَ گار نہ بیت۔ چونائی ءَ ہم چندیں نبشتہ کار ءُ شاعر زی ہم چو کرونا ءِ مثال ءَ بوتگ ءُ مرچی ہم است۔ آئی نام ءِ گرگ ءَ گوں مردمانی رژنا پگری، آزاد ہیالی انچو گاجلو آں کہ آیاں وتی تیلگ ءَ ترم ءُ پرش ہم نہ رسیت۔ سید ہاشمی چہ ہمیشاں چہ یکے بوتہ، مرچی ہم مردم آئی سرا گپ جنوکیں مردماں سیدسٹ گوشاں۔ وت باریں کجام کجام اسٹ ءُ بسٹانی چمداراں۔ ایشی ءَ اناں نہ نیاں۔ سید ءِ منوگر بوگ ءِ مانا سید ءِ جند نہ ایں، آئی ءِ لبزانکی کار ءُ ہزمت، ازم ءُ ہنر ایں۔ گالب ءِ پلہ مرز بوگ ءَ آئی ءِ ازم ءِ سرا گپ جنوکیں شمس رحمان فاروقی ءَ کس گالب اسٹ نہ گوشیت۔ ہما کہ قدیر کھتری، یگانہ چنگیزی ءُ جون ایلیا ءِ پسو ءَ کہ گالب ءِ چاچ ءِ چور باریں چے چی سرپد بوتگ ءَ مثال دنت ءُ گوشی کہ ہیال ءِ زیرگ رودرتکی شئیر ءِ ازم ءِ تہا دزی یے نہ بوتہ، بلکیں ایشی ءَ ہنر ءُ بودشتے زانگ بوتہ۔ مئے مردمے کہ کسے سید ءِ سرا گپ بجن میاریگ انت۔ بگندے ایشی ءِ یک مانے اے بہ بی کہ سید ءِ پلہ مرز سید ءَ آ رنگ ءَ سرپد نہ باں یا آئی ءِ ازم ءَ گیشینت نہ کناں، پمشکہ ہمے اسٹ ءُ بسٹ ءِ شگان ءَ چہ ترسنت ءُ آئی ءِ نام ءِ گرگ ءَ یلہ کناں۔ سید نہ ایوک وتی دور ءَ، بلکیں مرچی ہم پہ مارا چہ کرونا ءِ پیم ءَ ترسناکیں۔ کدی پہ من وژدلی ءُ ساچان ءُ سہاتو بوتہ۔ دور اتکہ تو گوشئے چنگ ءُ ربابانی پدا۔ یک رندے پی ٹی وی بولان ءَ کہ آئی ءِ مہماندار ڈاکٹر علی دوست ءَ من ءُ دگہ بزرگیں نبشتہ کارے نشتگ ات ءُ سید ءِ بارہ ءَ گپ ءَ اتیں۔ آئی وتی جستی پسہ ءَ ہمے گوشت، یار وتگڑیں آئی ءَ لبز باز آورتہ کہ بلوچی ءَ نیاں۔ منا کہ علی دوست ءَ ہمے واجہ ءِ جست دیما دات، من ہمے گوشت کہ واجہ اگاں من تو پیلم، کریچ ءُ اگریچ ءَ نزاناں، ایشی مانا ایش نہ ایں، اے وتساچی لبزاں۔ غالب ءِ بارہ ءَ ما کس نہ گوشاں کہ زلف کو سر کرنا، ما اردو ءِ بے معنائیں گالریچے۔ آئی ءِ وانگ ءِ وہدا ما بزانت بلد باریں چنچو پٹان ءُ واناں، بلے سید ءِ باریگ ءَ ہمے گپ ءَ کناں کہ آئی لبزاں مانا نیست۔ اے اگاں لبزانکی کرونا ءَ نہ ایں چی یے؟ بیا صبا دشتیاری ساچان ءُ ساہتو ءِ پیش دانک ءِ بارہ ءَ وانیں۔ بلوچی زبان ءِ مستریں محسن جہدکار واجہ آزات جمالدینی ءِ جگر ءِ ہوناں گوں آپ داتگ ءُ رودینتگیں ماہتاک بلوچی آئی مرگ ءَ رند وہدے کہ دوارگ زندگ کنگ بوت، گڑا آئی ءِ شونکاری ءِ اگدہ منی نزوریں کوپگ ءَ ایر کنگ بوت۔ نوکیں بلوچی ءِ سیمی سال ءَ کہ منی ذہن ءَ اے ہیال ات کہ ایشی ءَ دگہ نوکیں دروشمے بدیاں۔ ما ہمے پیسلہ کت کہ بلوچی زبان ءِ ہما کوہنیں ادیب کہ نوں چہ ادب ءَ دور اَنت، ایشاں وڑے نہ وڑے ءَ پدا سکین بدیاں ءُ آئی ءِ راہ ما اے پیم ءَ درگیت کہ ہر ماہ یک کوہنیں تجربہ کاریں ادیبے ءَ مہمان شونکار ءِ حیثیت ءَ پہ شونگال ءِ نویسگ ءَ دعوت بدیاں۔ ایشی ءِ یک سیتے اے بی کہ کوہنیں ادیب پدا فعال باں۔ دومی ایش کہ بلوچی زبان ءُ ادب ءُ ثقافت ءُ زندمان ءِ جنجالانی بارہ ءَ وانوک گیشتر زانتکار باں۔ من یک دستبندی چہ وشنویس ءَ نبشتہ کنائینت ءُ کم ءُ گیش درائیں ادیبانی نیمگ ءَ شکسات۔ بلوچی یک کوہنیں ادیبے کہ اے وہد ءَ پاکستان نیشنل سنٹر شال ءِ مستر ءَ، یک سہبے ءَ من گوں ہمے دستبندی کاگد ءَ واجہ ءِ کارگس ءَ شتاں۔ کاگد من واجہ کار ءِ دیم ءَ ایر کت، وانگ ءَ گوں کاگد ءَ یک نیمگے دور دات، پہ زار گوشگ ءَ لگت، اے چی زبانے کہ شما نبشتہ کن ئے؟ اے کتہ کاری چی بلائے؟ من نزاناں شمارا چی ایں، یک نیمگے عطا شاد ایں کہ زاراپ ءِ پیمیں لبز نبشتہ کن، چو نزان کہ بلوچی ءَ زاراپ مس ءُ پیشاب ءَ گوشاں۔ اپو ادا اے کتہ کاری۔ واجہ کار ءَ ترہینان ءَ ما گوشت، بلوچی زبان ءِ بازیں لبزانتاں چوش کہ واجہ بشیر بیدار ءُ گیشتر سید ہاشمی وتی نبشتانک ءَ اے لبز پہ تجربہ کاری ءَ کارمرز کرتہ۔ سید ہاشمی نام ءِ اشکنگ ءَ گوں گوشئے کسے ءَ ایشی ءِ بالاد ءَ آس مان دات۔ پہ زار کنت درائینتی، سید نی کئی پت ءِ مردمے؟ یک جاہل ءُ ناسرپدیں گنوخے بیتہ۔ ہر جاگہ ءَ دست مانجنی کتی، آئی ءَ چی کل استہ؟ ادب ءِ کور ءَ جاہل، گنوک، پاگل۔ ما دیست کہ واجہ ءَ نوں جن پر اتکگ، پمیشکا ما سلامتی ہمیشی ءَ زانت کہ چہ ہوداں در بیایاں۔ ڈن ءَ در اتکوں، پکر کنگ ءَ لگتوں کہ یک مردمے کہ پر کپگ ءُ نام ءُ دپ ءِ مطلب ءَ نزانت، آ سید ءِ پیمیں شاہزانتی ءَ جاہل و گنوک گوشیت۔ باز و ہمے رنگ ءَ بزگیں کہ سید ءَ ایوک لبزانکی جہدکارے گوشیت۔ ادبی جہدکار ماں دنیا ءِ لبزانک ءَ چونیں گالبندے؟ چشیں گالبندے است؟ من نہ دیستہ۔ اصل ءَ ادا ہم کرونا ءَ یا و مئے دل کسان کتگاں یا عقل۔ دومی گپ اش انت کہ مرد ءِ نام سید ہاشمی ءَ، آئی ءِ ہر کتاب ءِ سرا نبشتہ سید ہاشمی، بلے ما آئی ءَ ظہور شاہ ہاشمی نبشتہ کنیں۔ ادا ہوں مارا چہ تبزانت و نفسیات ءَ کمک زیرگ کپی۔ اے دوستی نہ انت کہ ہدیجہ ءَ آجوک گوشگ بیت، سکینہ ءَ سکل، رسول بشک ءَ رسولوک، بلکیں اے دراہیں اندر ءَ چہ نہ منگ ءِ چول و موجاں کہ سرا کشاں پر راہ ءَ۔ رمبتہ پر کینگ و کستیں پہ من یک گنگدامیں لشکرے۔ من چہ زوراکاں اے راج ءِ زہتگیں گالانی دپتر لوٹاں۔ سید ءِ دور ءَ آئی ءِ نہ منگ ءِ یک نیمونے ایش ات کہ آ رجعت پرستیں آنل ءَ چہ آدیم دیست نہ کنت کہ باز ءَ و ہمے گوشتگ کہ سید ءَ راجی جہد ءَ گوں کار نیست، نئے کہ آئی ءِ گورا چاگردی سنچ و سما است۔ یک رندے وش ٹی وی ءَ رزاق سربازی ءَ گوں کہ سید ءِ بارہ ءَ من ءَ جست کرت ات، گپ جنگ ءَ پد واجہ عبدالصمد امیری ءَ من ءَ فون کرت، ابا ترا ما سید ءِ بارہ ءَ سرپد کناں، منی گپ ءَ اشکن۔ من گوشت، واجہ پہ من ءَ سید ہمیش انت کہ کتابانی تہ ءَ۔ اگاں چدو گیش دگہ سرپدی یے من ءَ دات کن ئے، منت وار باں۔ واجہ ءَ وتی نمبر بند کرت۔ کرونا ءِ موسم باندا بلکیں بہ پٹی، بلے سید ءَ کرونا دیم ءَ روان کنت۔ اے سید ءِ مزنی انت کہ آئی ءِ بارہ ءَ ناسرپدیں گپ و زانتکاری ءِ موسم یکشل ءَ برجاہ انت۔ پدا بدبہتی اش انت کہ سید ءِ سرا گپ جنوکاں اگاں کسے جست بکن، اے کجام کتاب ءِ شونت ءَ ہبکہ باں و ترا چم سہر دئینت۔ ہمے آشوب و رژنا پگری مردم آئی ءِ سرا گیشتر زہر انت۔ یک مزنیں بلوچی زانتکارے کہ اردو ءَ تاکے کشی، مارچ ءِ تاک ءَ اردو و بلوچی نبشتہ کار و شاعرانی ہما کہ مرتگ ءُ رپتگ ءَ لڑے داتگ۔ اود ءَ سید ءِ نام اوں نیست۔ نوکیں دور ءِ ترقی پسندی ءَ بچار کہ عجب تماشا کن۔ خیرمان ندوی سید ءِ ہما روچ منوگر بیتگ کہ وہدے من کیچ ءَ ماسٹر ایوب ءِ دپ ءَ اشکن کہ سید ءَ شپ ءَ تہجد ونتگ۔ آشوبیانی جاور، وتی زبان و سید ءِ بارہ ءَ آیانی لیکہ، اے گپاں چہ سباہ ءَ اشکن۔ 983 ءَ ما کراچی ءَ سنگتاں گوں ہمشوری ءَ سید ہاشمی اکیڈمی ءِ نام ءَ ادارہ قائم کرت و ایشی ءِ بنیادی کار سید گنج ءِ چاپ کنگ ات۔ بلے ایشاں دیست کہ اے کار ءَ دراجیں مدتے پکار بیت و مردم پہ ودار دلسیاہ باں، پمشکا 984 ءَ ایشاں شور کت کہ برمش ءِ نام ءَ سید یاتگاری تاکبندے شنگ کنیں۔ اے تاکبند پہ باز جوانیں رنگے ءَ چاپ بوت، بلکہ بلوچی شنگکاری تاریخ ءَ ایشی ءِ درور نہ رسیت۔ اکیڈمی ءِ سنگتاں پہ بہا کنگ ءَ ادا شال ءَ منی سرا روان دنت۔ اے ہما دور ءَ کہ طالبانی قوم پرستی، زبان دوستی، وطن پالی ءِ نعرہ و کوکاراں جہان جکسینتگ ات۔ پمشکا من پہ واہگے برمش بڈا کرت و ورنانی ہاسٹل ءَ پہ بہا کنگ ءَ شتاں۔ چہ درستاں ساری من لیڈر و سروک شوہاز کتاں کہ پہ تاکبند ءِ بہا کنگ ءَ من ءَ آسانی بہ بیت۔ پہ ہمے شوہاز ءِ درگت ءَ منی دیما آ دور ءِ طالبانی سروک و مرچیگیں سیاستدان و بلوچستان اسمبلی ءِ ممبر و اسپیکر کپت۔ من پہ ارمانے برمش آئی نیمگ ءَ شہار دات۔ آئی تاکبند زرت و پہ وانگ ءَ پچ کت، دمانے نہ گوست من دیست کہ آئی دیم ءِ کرچک گیش بوتگ۔ پدا من نیمگ ءَ پہ کنت و بیزاری چارت و تاکبندے منا دات و گوشتی، اے و سید ہاشمی ءِ عکس و آئی ءِ بارہ ءَ نبشتانک ءِ سرریچ انت۔ ایشی تہا و کار ءِ چیز نے۔ پدا ایشی تہا براہوئی زبان ءَ ہم ہچ نے۔ اے مئے درد ءَ نہ واں۔ اے چی بلائے؟ منا پہل کن، من تئی کمک ءَ کت نہ کناں۔ گوں ہمے گپ ءَ ورنا گوں بے کماری رہادگ بوت و ما وتی جاگہ ءَ ہشک و حیران اوشتاتگ و پکر کنگ ءَ ایں کہ اے ہما ورنائیں سروک انت کہ وتی دستور و آئین ءِ تہا بلوچی زبان ءِ پلہ مرزی و آئی بلوچستان ءِ سرکاری زبان ءِ جار جنگ ءَ دم نہ با و زبان و ثقافت ءَ بلوچ راج ءِ بنی پجار گوشی۔ و پہ ہمیشی ءَ شپ ءُ روچ گوں حاکم ءَ جنگ ءِ جار ءَ پرینی۔ و اے چون بیت کنت کہ برمش ءِ پیمیں بے دروریں تاک ءَ پہ بے کماری چارگ و ایشی ءَ اہمیت نہ دیگ؟ چی یے؟ بلے سید ءَ وت اوشتات۔ بے سریں راج و بے سریں سودا۔ بلوچی ءِ سید منی ہیال ءَ اولی مردمے کہ آئی بارہ ءَ مردمانی کرتگیں بدی و نیکی یکجاہ کنگ بہ ٹریں کتابے بیت۔ شگان و پگان ءِ موسم ءَ زندگ بوتگیں اے مرد ءِ صبر و اوپار ہم منگی چیزے۔ نہ کنت مرگ ءِ شلیں ہور تروگلینت منا، کہ زند ءِ کورمیں آس ءِ کریچ و اگریچ ءَ۔ بامسار تاکے کہ واجہ تاج مان طاہر، غلام الدین میار ءَ ماں کراچی ءَ کشتگ ات۔ اے تاک ءِ تہا ماسٹر محمد حسن تاج ءِ گلگدارے مان کہ آ گوشی، ما سید ءَ آ زمانگ ءَ سرپد نہ بوتگیں۔ ما آئی ءَ بلوچی ءِ جناتی بلوچی گوشتگ ات۔ وہدے کلاکوٹ ءَ گوستگ ات، ما وتا ٹپینتگ ات ءُ آئی ءَ توار داتگ ات، بنگالی، او بنگالی۔ مرچی باریں ماسٹر محمد حسن تاج ءِ پیم ءَ چنچو زندگیں کارست مرگ ءَ پیش مرتگ انت، بلے بنگالی دنیگا پہ کہیب ءُ نازے بلوچی ءِ ملگزار ءَ پہ بہر ءُ شہرے ملگ ءَ انت۔ کراماتیں تئی اوست ءَ کہ انگہ زندگ آں۔ نہ اوشتی عشق ءِ الماس ءِ راہ ءَ کدی مزار۔ بہارانی بہاریں آسمی پل سرپتگیں، نہ سگیت ئے منی زمباں ہمک کئور ءِ بہار۔ سید ءِ سرا گپ ہما بجن کہ بلوچی ءَ زانت، بلوچی ءِ گالریچ ءَ زانت، کلاسک شعر ءِ تب ءَ زانت۔ سید ءِ نویسگ ءُ وانگ ءِ جہد ءَ بس نوشتہ کار ءُ شاعر ہیال کنگ بیت۔ رجعت پرست، آنلسٹ، ملا، دیندار، فلاں فلاں جیڑگ مہ بیت، پرچا کہ ازم ءُ ہنر چہ پگر ءُ لیکہاں بالائیں چیزے۔ دیندار ءُ مارکس شاہزانت بلکیں ہر کسے بہ بیت، ندکار ءُ شاعر ہم مزنیں مردمے، اے چارگ لوٹیت، پرچا کہ عشق اندری مہلے، آئی ءَ ڈنی پگر ءُ لیکہی ءَ گوں مہلا کنگ مہ بیت کہ بید ءِ مج ءُ دنزی ءَ مارا ہچ گندگ ءَ نئیت۔